ماسي سيٺياڻي، هي بنا بريڪ اسان جي گهٽيء مئون اهو پراڻي ٽراليء وانگر ڪيئن پئي ٿي وڃي؟ هاڻي ڇڏ چرچن کي، مان وڃان ٿي پئي سيٺ ڌنوء سان ملڻ. ڪو ڪم آ؟ سيٺ صاحب کي ٽن ڏينهن کان پوء مسي مس ته ننڊ آئي آ. توهان اسان جي بنگلي ۾ نٿا وڃي سگهو بس. پر لالو، مون کي اڻ تڻ ٿي پئي آ. رڳو پري کان سيٺ ڌنوء کي ڏسي موٽي ايندس. الله ڪندو ان ماڻهوء جا هٿ چيچڙي ۾ ايندا، جنهن منهنجي گگدام سيٺ کي تعويذ وڌا آهن. ابا لالو، جهڙي نيت تهڙي مراد، تون ڪنهن کي پٽ نه. مان ته سيٺ ڌنو ڌوٻي جي دشمنن کي هٿ کڻي پٽيندس. جيڪڏهن تون سڄڻ آهين نه، تون به پٽين، پٽين، پٽين. مان؟ مان به؟ ها ڇو نه، تون سيٺ جي سڄڻ نه آهين ڇا؟ ڇو نه آهيان، ڇو نه آهيان. ته پوء کڻ هٿ. هٿ؟ ها ها کڻان ٿي. الله ڪندو سيٺ ڌنوء کي جنهن به تعويذ هنيا آهن نه، ان جي پنيء ۾ خارش ٿيندي. الله ڪندو ان جي وارن ۾ مڻ کن چون جو پوندو. الله ڪندو اهو اتي هوندو ئي ڪونه. الله ڪندو الائي ڪاڏي ويندو. الله ڪندو نلڪي جي نول ۾ ڦاسي پوندو. الله ڪندو واٽر ۾ ڪري پوندو.